13 ياشلىق بىر قىزنىڭ ئىچ كىيىم تاسمىسىنى سىنىپتىكى بىر ئوغۇل بالىنىڭ تارتىپ ئوينىغان ۋاقتىدا، مۇشۇ قىزنىڭ ئانىسىنىڭ قىلغان تەربىيەسى نۇرغۇن كىشىلەرنىڭ ئالقىشىغا ئېرىشتى. ئاتا-ئانىلار مەزمۇننى چوقۇم تولۇق كۆرۈپ چىقىڭ. ئىشنىڭ جەريانى مۇنداق. 13 ياشلىق بىر قىز سىنىپىدىكى بىر ئوغۇل بالا بىلەن سوقۇشۇپ قېلىپ، ئاپىسى سىنىپ مۇدىرى تەرىپىدىن مەكتەپكە چاقىرتىلىدۇ ھەمدە مۇئەللىم ئانىسىغا ئىشنىڭ جەريانىنى سۆزلەپ بېرىدۇ. مۇئەللىم: قىزىڭىزنىڭ ئارقا تەرەپتە ئولتۇرىدىغان ساۋاقدىشى قىزىڭىزنىڭ ئىچ كىيىمىنىڭ تاسمىسىنى تارتىپ قويسا، قىزىڭىز قوپۇپ، ئورۇندۇق بىلەن ئوغۇل بالىنى ئۇرۇپ، بۇرنىنى قانىتىۋېتىپتۇ. ئەڭ مۇھىمى، قىزىڭىز بەك جاھىل بولغاچقا، ئوغۇل ساۋاقدىشىدىن كەچۈرۈم سوراشقا ئۇنىمىدى، دېدى. ئانىسى ئىشخانىدا سىنىپ مۇدىرى، ئىلمىي مۇدىرى، مەكتەپ مۇدىرىنىڭ ھەمدە مۇشۇ ئوغۇل ساۋاقدىشىنىڭكى دادىسىنىڭ بارلىقىنى كۆرۈپ، قىزنى كارىدورغا چاقىرىپ، مۇشۇ ئىشنىڭ جەريانىنى قىزدىن سورىدى. قىزنىڭ دېيىشىچە، دەرس ۋاقتىدا ئۇ ئوغۇل ساۋاقدىشى مۇشۇ ئىچ كىيىمنىڭكى تاسمىسىنى كۈچەپ تارتقان. تۇنجى قېتىم تارتقاندا بۇ قىزنىڭ كارى بولمىغان. ئىككىنچى قېتىم ئۇ ئوغۇل يەنە كۈچەپ تارتقاندا بۇ قىزنىڭ ئاچچىقى كېلىپ، بالىنىڭ بېشىغا بىرنى قويغان. ئۇ بالىنىڭ ئاچچىقى كېلىپ، بۇ قىزنىڭ بېشىغا نەچچىنى قويۇۋەتكەن. شۇنىڭ بىلەن بۇ قىزنىڭ ئاچچىقى كېلىپ، ئۇ بالا بىلەن ئۇرۇشۇپ كېتىدۇ ھەمدە ئورۇندۇقنى ئېلىپ ئۇرغان چاغدا بۇرنىنىڭ قاناپ كەتكەنلىكىنى دېگەن. قىزنىڭ ئاپىسى بۇ ئىشنى ئاڭلىغاندىن كېيىن قىزنى باغرىغا باستى ھەمدە، «قىزىم، سىز ھازىر بەك ئۇۋالچىلىق ھېس قىلىۋاتامسىز؟» دەپ سورىدى. قىز ئاپىسىنىڭ بۇ گېپىنى ئاڭلاپ، ئۆزىنى تۇتالماي يىغلاپ كەتتى. ئاپىسى قىزدىن، «سىزنىڭ بۇ ئىشنى قانداق ھەل قىلغىڭىز بار؟» دەپ سورىدى. قىز، «ياق، مەن ھەرگىز كەچۈرۈم سورىمايمەن. ئۇلار مېنى مەكتەپتىن ھايدىۋەتسىمۇ، مەن ھەرگىز كەچۈرۈم سورىمايمەن» دېدى. ئاپىسى قىزنى ئېلىپ ئىشخانىغا كىردى. بۇ چاغدا ئوغۇلنىڭ دادىسى، «قىزىڭىزغا قاراڭ، كەچۈرۈم سورىۋەتسىلا ئىش تۈگەيدىغۇ، بۇنداق ئۇرۇش-جېدەللەر مەكتەپتە بوپ تۇرىدۇ» دەپ دېدى. قىزنىڭ سىنىپ مۇدىرىمۇ قىزنىڭكى كەچۈرۈم سورىشىنى تەلەپ قىلدى. قىزنىڭ ئانىسى بېرىپ، ئوغۇل ساۋاقدىشىنىڭ دادىسىغا، «سىزمۇ ئوغۇل، ئىلمىي مۇدىرمۇ ئوغۇل، سىنىپ مۇدىرى قىز. ئۇنداق بولسا، سىلەر ئىككىڭلار ھازىر بېرىپ، سىنىپ مۇدىرىنىڭ ئىچ كىيىمىنىڭ تاسمىسىنى تارتىپ بېقىڭلار» دېدى. بۇ چاغدا ئوغۇل ساۋاقدىشىنىڭ دادىسى قوپۇپ، «بۇ نېمە دېگىنىڭىز؟ بۇ سىزنىڭكى ئادەم ھاقارەت قىلغىنىڭىزغۇ» دېدى. بۇ چاغدا قىزنىڭ ئاپىسى، «ئۇنداق بولسا مېنىڭ قىزىمچۇ؟ ئەمدىلا 13 ياشقا كىرگەن تۇرسا، سىلەر بۇنى تېخى كىچىك ئىش دەپ قارامسىلەر؟ لېكىن مەن بىر ئانا بولۇش سۈپىتىم بىلەن بۇنى ئىنتايىن چوڭ ئىش دەپ قارايمەن. ئەگەردە سىلەر بۇ ئىشنى مۇشتاق ھەل قىلساڭلار، ئۇنداقتا مەن بېرىپ بۇ ئىشنىڭ زادى جىنسىي پاراكەندىچىلىككە كىرەمدۇ يا كىرمەمدۇ، شۇنى سوراپ باقاي» دېدى. جىنسىي پاراكەندىچىلىك دېگەننى ئاڭلىغاندىن كېيىن، ئولتۇرغانلار ھەممىسى جىددىيلىشىپ، قىزنىڭ ئانىسىغا نەسىھەت قىلىشنى باشلىدى. لېكىن قىزنىڭ ئاپىسى ھېچنېمە دېمەيلا قىزنى ئېلىپ چىقىپ كېتىدۇ. ئۆيگە قايتىش يولىدا قىز ئانىسىغا، «ئاپا، بۈگۈن سىزنىڭكى ماڭا ئاچچىقلىماي ھەم مەن تەرەپتە تۇرىدىغانلىقىڭىزغا ئىشەنمەي قالدىم» دېدى. قىزنىڭ ئاپىسى، «مەن سىزنىڭ مەڭگۈ يۆلەنچۈكىڭىز، سىزنىڭ ئانىڭىز تۇرسام، مەن سىز بىلەن بىرلىكتە مەسىلىنى ھەل قىلماي، ئەجەبا مەسىلە بىلەن بىللە سىزنى ھەل قىلامدىم؟» دېدى. شۇڭا كۆپچىلىك شۇنى بايقىدىڭلارمۇ؟ ئاتا-ئانا بولۇش سۈپىتىمىز بىلەن، بولۇپمۇ بالىمىز بالاغەتكە يەتكەن ۋاقىتتا، بىز چوقۇم بالىنىڭ مەيدانىدا تۇرۇپ مەسىلىلەرنى ئويلىشىمىز كېرەك. بالىلىرىمىزغا زادى نېمە كېرەك؟ ئەلۋەتتە، ئىززەت-ھۆرمەت، ئىشەنچ، توغرا يېتەكلەش ھەمدە چوڭقۇر مۇھەببەت كېرەك. مەيلى قايسى جايدا بولسۇن، قايسى ۋاقىتتا بولسۇن، ئاتا-ئانىلار بالىلارنىڭ ئەڭ چوڭ يۆلەنچۈكى. بۇ فىلىمنى ياخشى كۆرگەن بولساڭلار، كۆپلەپ تارقىتىپ قويۇڭلار ھەم پەرزەنت تەربىيە توغرىسىدىكى تېخىمۇ كۆپ بىلىملەرگە ئىگە بولاي دېسىڭىز، مېنى باش بەتتىن قېتىۋېلىڭ. 抖音。